اقول لك شنو حبزبز ماكو هالايام؟ شنو لازم عده لو سباين؟ لا حبزبوز يبات كله بالجريدة هالايام. اليوم قريت الجريدة اشو ما شفته، اكيد يبات بالصفحة الاخيرة لان عيوني غوشت وما قلبتها، يمكن بيها حادث. بابا حبزبوز الله فتحها بوجهه وطق. شنو عبوة؟ لك لا، واقع بالحب ومشلب بالطاسة ويبات كله بالجريدة على مود الانترنت وقاضيها غراميات، جاي يقط الحاته كلش ثقيلة، صادقها على الفيسبوك. لك ايا ناقص يا حبزبز، والله لو يدري بي مثنى الكتالوني الا يشيلهم بعز الظهرية بليلة ظلمة ويظل حبزبز يغني ليلة ويوم ليلة ويوم. ومثنى الكتالوني شنو علاقته بالظلمة؟ هذا الفيسان يا حميدان والميزود يطلع نقش. انت مو تقول حاته ثقيلة على الفيس؟ لك هاي اكيد ننوشة الفايخة صديقة مثنى، لان هي فايخة لليده وكانت يوميا تدز له كارت ابو 20 وصار لها يومين عالسته. لك هاي ننوشة الفايخة سلامات. لك بابا الحاتة مال حبزبز فوخان فوق فوق، حاتة بامريكا يعني كله دولار. تقصد امريكا اللي بالبيت الابيض؟ لك شو وداه هناك؟ شو الحاتات مزبلة هنا؟ ظلات بس ارقام وفيسبوك. لك هي كل حاتة حاتة. لك حبزبوز تنقل ويا ابو رم الليل وجاي يقرانها. ابو رم الليل. اوبرا افتحي لي حلقك، اقصد افتحي لي كاميرا. شنو؟ ما راح تستفاد شيء اذا فتحت الكاميرا. ليش؟ يعني why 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 لو شوية. لا بس القلوب سواجي، عفوا القلوب مال الحمام احترق ومنها انا طافي الكهرباء بوجهي، ما راح تشوفني لو يجي جورج مايكل. يعني عندكم حضير ابو عزيز. وانتي شنو قاعدة بالحمام تسوين شاي؟ اقصد شات؟ لا مو اخذت القلوب مال الغرفة مالتي وخليت الحمام وانا لسه قاعدة بالظلمة. شت عندها فوق المليار دولار وملزمة قلوب غرفتها خفارة بالحمام. صدق قرميده من مالات قبل. شنو ابو الحبابل؟ هاي جاب عليك يا معود، انت متاكد هي نفسها اوبرا؟ لازمين وخالتك تماضي. لك بابا مثنى قصده، اخاف واحد منتهك الشخصية، مو هذاك اليوم غادة عبد الرازق ذبحت نفسها على طوط بالفيسبوك، وتالي متالي طلع السعديه التاكسي هاي اللي بعمارات حيفا وهبي. بابا تعلموني باسلوب اوبرا؟ هي اوبرا الا اقول لكم تحبني ماكو هيجي، حتى قامت تحكي لي اسرارها. اوه يعني قالت لك ايش لابسه جوه؟ لا قالت لي قلوب مال الحمام مالتي تحترق. انا هسه امنت بمقولة الحب اعمى، لك من طاح حظك اوبرا على هاي الفوته. لك انت شو تمزلت؟ لك مو عليك، اقصد على ذوقها. اكو واحد يخلي قلوب بالحمام، لعد النيون شنو شغله؟ كتلوني شوف الدخل مال حاتة ايش قد بي. لك شنو هاي؟ هاي ثروتها اقلب، عندها 1.3 مليار من غير اللي بالكارتات واللي مداينت للجوارين. حلو، يعني جبتها هنا وقلت لها غزاله واخذت من عندها الفاصلة وثلاثة الفوقانيات، يعني هم خير من الله. يعني معقولة اوبرا ام الليل راح تعوف الفوخان مالتها وتجيك؟ لك يا اخي اذا هي تخبلت انت لازم تنصحها. طوط صدق يحكي حبزبز. لك ماما اذا صدق هي تحب وراح تجيك، يعني الحب ما طلع اعمى لابس مناظر. لا شنو؟ طلع مطي اعمى. ما لكم علاقة، الحب يصنع المعجنات، اقصد المعجزات. انت توطي مو جبت لك وحده من بنغلاديش وعافت بنغلاديش وراها واجت هنا؟ اي بس هذيك طرحته زوج سوالها دعوة وحجز لها تكتات وبساحة عباس بن فرناس علسته، واتفقت ويا عائلة من المنصور واشتغلت عندهم خدامة بنص ورقة والمكانيش عليهم. لكم لعد انا ليش صادقت اوبرا الفايخة؟ حتى ما تتكرر مأساة طوطي بساحة عباس بن فرناس وتعلسني. اصلا انا كنت ناوي اجيبها على مطار بغداد، بس قلت خاف يلزموها، قلت احسن شيء اجيبها على طريق اربيل. استاذ اوبرا صارت الكبد مالتي، صار شهر وياها وخلتها تحشي عراقي، وحتى دولمه وشيخ محشي بعد ما تعرف تسوي. يعني انت تريد تقنعني وتقول لي اوبرا صارت صديقتك؟ لك انت اكيد مكبسل. استاذ وقر ايدك هاي التلمع، انا هسه مو مكبسل، واوبرا صارت الحاته مالتي، والليل كله قاعدين انا وياها نضرب فش على الفيسبوك. لك حبزبوز، انت تحكي يا مخبال؟ لك انت ايش تخربط؟ يعني اوبرا هاي عندها الاف المعجبين، بل ملايين المعجبين الحلوين الهادئين، عافتهم كلهم وجتي عليك. يعني استاذ شو اسوي له؟ هي ذوق سز وحبتني، شو اسوي له؟ هم بيها وجهة نظر اذا هيج. استاذ انا اريد افيدك، لان انت مثل الاعمى، والمثل يقول من جاور السعيد فايز، لا اقصد لا من جاور السعيد يصعد فوق السطح، وهاي عندها ملايين دولارات. استاذ يعني بس تجي هنا تطيققنا ويصعد سوق الجريده مالتك لي فوق. زين، شنو المطلوب مني بالضبط والتهديد مال الزلف؟ حلوه هاي حلوه. انا اقول لك شو تسوي، نسوي لها دعوه باسم الجريده، وطبعا انت راح تحجز لها ticket وسكن فندق 5 نجوم، وانا وياها على الوازن تعرف وياها انا my friend مالها. شلون يمه؟ خاف ما تقبل. اوه شو سالفه؟ هاي شنو استاذ؟ بعد ما جاي علستني غير انا ال buddy مالها، اقصد الباي مال حاته. ثاني شيء حتى اعرف استفرد بيها واقرا لها غزاله. يعني استاذ انت بمجرد تنزل خبر اوبرا جايه جريدتنا راح تصير حديد الساعه والفقمه وصاج الريف. ماشي، انا موافق، بس عندي شرط، كل شغله تسويها اوبرا تكون برعايتي. براحتك استاذ، حتى اذا تريد تسوي زي الناس. لك امشي، شنو هالحكي؟ امشي اقرالها، اقرالها وخل تجي بسرعه. أقدم لك نفسي، أني غرقان. إيش ودك تسبح بالغميج؟ ما أعرف ست أوبرا، إذا شرح لك أخونا العزيز الفاضل حبزبوز، إحنا وخصوصا أني غرقان أريد أستفاد من خبراتك في مجال الانفلاق والفوخان، ونريدك تفيدينا بهذا المجال. أنا حالفة ما أنطي سر المهنة بس لأن حبزبوز حبيبي بالموضوع. أنا راح أفيدك وأخليك تلعب بلا فلوس. صدق؟ شلون؟ أنت ايش قد عندك فلوس؟ عندي خير من الله، يعني هسه أقدر على السريع أدبر لك 50 شدة، يعني 500,000 دولار. لك هذا هم طلع خناق، عنده 50 دفتر وضامهن علينا. وشنو تريد تاخذ وياه صورة؟ لك شبيك يا حظي، غير تحكي غير تقول كان دهربنا عليه جاسم قوطية يخطفه وناخذ منه فدية و50. زين ايش راح تشغليهن وياك؟ شغليهن بالفايز؟ لا، انت تتزوجني وتقدم لي فلوسك مهر. شلون؟ اتزوجك؟ شنو هاي؟ انت تتزوجين غرقان؟ لعد وانا شنو يا موقع من الاعراب؟ ضمير مستتر؟ لا تخاف لا تخاف، انت ال boyfriend مالتها، هو هذا النظام الامريكي زوجي. لا، انت روح ورية والباقي كلها آرية بما فيهم غرقان، بس هذا زواج كلك على ورق، حتى غرقان يسجل فلوسه باسمي وأنا أسوي بيهم الجمعية. أم شقد ألف رحمة على والديه، سجليني وياك بنص اسم، ويا ريت اخذ الاول لان اريد اشتري سبلته بالرمان. لا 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 لا، مو السلفة، قصدي جمعية خيرية. اذا تردون نجيب خيرية اخذ جاسم قوطية ونشغلها ويانا، فد بنية باب الحوش ما شايفته لان كلها تطلع من السطح. واحنا شنو استفادتنا ست اوبرا؟ باو، احنا راح نسوي جمعية نسوي خير ونذب الشط، واذا نترس الشط نذب الشارع. انا راح اروج لها بالبرنامج مالتي اللي يطلع بامريكا والعالم كله. واني ايش راح اسوي؟ راح نجمع تبرعات وناخذ دعم من هواية منظمات. يعني انا اقول لك اياها مال اخ لاخته، الربح مضمون 125%. غرقان ابو قرقية، اذا عندك جماعة يردون يدخلون ويانا بالجمعية انا ما عندي مشكلة، لان هذا يعتبر خير، فاجيبهم، خلي نقفز، يعني خلي يعني نفيدهم، يفيدون المجتمع. وانا عندي 3 شدات هم اريد ادخل وياكم. وانا عندي شدة ونص. روحوا جيبوا فلوسكم حبايبي وتعالوا، انا موجودة. شايف خير ومستاهله، شايف خير ومستاهله، استاذ غرقان بالرفاه والبنين. يا بنين يا بنون، لك هذا زواج كلك، يعني الاوبرا الحاتة مالك، وبس يمشي الشغل راح تطلع غرقان وتتزوجني، لان العصا بيدها، اقصد العصمة. عيني اوبرا، اني فلوسي كلها تحولت لحسابك، وهواية جماعة من زملاء المهنة وغير زملاء المهنة ايضا حولوا فلوسهم بحسابك، ما باقي شي بس ترجعين لأهلك وتروجين لجمعيتنا. شلوني؟ هاي شنو العجة؟ أنا لازم أرجع الفندق لأن عندي ربو. انت تربو بيش رايت؟ لان انا عندي بخاخ ما مستعمل. لا ولكم دير بالكم، الزموا اوبرا، الزموها لا تطير بالعجة وتروح فلوسنا. لك شنو قابل هي كيس زبالة وتطير؟ لا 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 لا، مو من شعري، مو من شعري. لك شنو هاي؟ منو؟ عاصم السوداني ابو الساعات جابك؟ ولا ما انا زبد عليك، كل زول عنده مراه الا انا ما عندي مراه. ليه كده بس كده بس كده بس؟ ادفر. لك شنو هذا؟ كاس راس اوبرا ومركب على راسه. ولك يا راس يا راس، ولك هذا قناع. لا شو ما يشبه قناع زورو بالماتريكس. اول يابا راح ينهجم بيتي، ولكم بسرعة، ولكم لحقوه. استاذ لحقنا، انت شايف السوداني من يركض تقول عبالك بيكم دبل قماره، ما شاء الله ما ينشاف، هيك يخطب عندك خطف، تقول عبالك عنده سباق رايح لطريبيل. عافية عافية عليك حبزبز، جبت لي اياه هذا عاصم النذل، والله اليوم لا اكله بسنوني اكل واشرب من دمه. استاذ غرقان، الاكل والشرب ممنوع داخل السجن، وثاني شيء لا تحلم، هذا طوطي. شلون؟ طوطي؟ ايه لبسناه اوبرا وجاي نطقطق بيه العصريات بمرور المنصور، والصورة ب1500، شده ونظيف. لك ما شايف الناس شلون صايرة علينا بالقنادر، كلها تريد تصور ويا اوبرا حتى تنزلها بالفيسبوك، بس جاسم قوطية طق 10 صور بالدهن. الله ينتقم منك حبزبز، لكن هجم بيتي، الجريدة قفلوها، فلوسي راحن، هسه كل ذني ما يخالف، بس أنا راح يعدموني. تدري ليش؟ بتهمة زواج رجل من رجل، لك متهميني متزوج عاصم السوداني وهاي بيها اعدام. استاذ انت ليش ضايج؟ فلوسك ما راحت حرامات، لان عاصم بعد على ذمتك، ناهيك عن الشهرة اللي حققته. ولك يا شهرة السودة هاي، يا شهرة. استاذ انت اشتهرت والجرايد كلها كاتبة عليك، لان انت اول رجال يتزوج رجال بالشرق الاوسط، وهسه هم بشرك فلوسك ما راح هدر. فلوسي ما راحن؟ شلون؟ عاصم السوداني طفر للسودان واشترى منتجع على شكل ساعة، والميل الكبير واقف على 5. اي ورافع عليه قضية يريد يجيبك البيت الطاعة، لان هو العصا بيده. اوه عفوا العصمة. بيت الطاعة؟ ايوه انا سألت محامي قال اذا ما تروح لبيت الطاعة تعتبر ناشز. امشوا امشوا، طلعوا برا برا، ما اريد اشوف وجوهكم بعد، برا. زين استاذ ما تجي الصورة ويا اوبرا حتى ولا ما تطلع من الجريدة، تشوف العاصم السوداني تقول له اوبرا زارتني للسجن. اقول لك اشو طوطي ما يضحك. مو نايم جوا القناع. لك عقروق، تعرف شنو اكتشفت هسه؟ القناع كنز لا يفنى. انتي بغية واحد أمونيكا صاعد، واني حالي تعبان وياي الفقر قاعد. انتي بغية واحد أمونيكا صاعد.